أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألم تر إلى الذين يزعمون أنهم آمنوا بما أنزل إليك وما أنزل من قبلك يريدون أن يتهاكموا إلى الطاغوت إلى الطاغوت وقد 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 أمروا أن يكفروا أن يك- أن أن يتهاكموا إلى الطاغوت وقد أمروا أن يكفروا به ويريد الشيطان أن يدخل أن يضلهم ضلالا بعيدا. ألو. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل ما أنزل الله وإلى الرسول ورأيت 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 المنافقين يصدون عنك صدودا صدودا فكيف فكيف صدودا كيف إذا أصابتهم مصيبة بما قدمت أيديكم ثم جاءوك يحلفون بالله أردنا إن أردنا إن أردنا إلا إحسانا وتوفيقا أولئك توفيقا أولئك الذين يعلم الله ما في قلوبهم فأعرض عنهم وإذهم وإذهم وقل لهم في أنفسهم قولا بليغا. हेलो हेलो بليغا وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله ولو أنهم لو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله واستغفر لهم الرسول لوجدوا الله لوجدوا الله توابا رحيما فلا وربك لا يؤمنون حتى يهك يهك
كيمو يحكموك يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما ولو أن كتب كتبنا عليهم أن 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 اقتلوا أنفسكم أو خرجوا من دياركم أو اخرجوا من دياركم ما فعلوه إلا قليل منهم ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا وإذا آتيناهم من لدنا أجرا عظيما ولهديناهم صراطا صراطا مستقيما مستقيما صراطا مستقيما. صراطا مستقيما. أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والصالحين وحسن أولئك رفيقا. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين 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 وشهداء والصديقين والصديقين والشهداء والصالحين والشهداء والشهداء हेलो والشهداء आगे बढ़े ना। الشهداء والصالحين وحسن وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما يا أيها याद रखा الذين. वहसुन उलाइक रफीqa। अच्छा ذلك الفضل من الله وكفى بالله عليما. ذلك الفضل من الله وكفى بالله عليما. يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا. يا أيها الذين آمنوا خذوا خذوا حذركم
حذركم فانفروا ثبات أو انفروا جميعا. पढ़ें। فانفروا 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 ثبات فانفروا ثبات पढ़े ना। सर किधर से फिर आ रहे हो ये रहा फनफिरू। فانفروا ثبات أو انفروا جميعا وإن منكم لمن ليبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا. وإن منكم لمن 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 لا يبطئن فيبطئن لمن لا يبطئن ليبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا ولا شهيدا. شهيدا ولا ولئن إن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما. ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن ليقولن ليقولن كأن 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 لم تكن كأن لم تكن بينكم وبينه مودة أو مودة يا ليتني يا كنت ليتني كنت معهم يا ليتني كنت معهم كنت فأفوز معهم كنت معهم فأفوز فوزا معه كنت يرى معهم فأفوز معهم فأفوز فوزا عظيما. عظيما فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما. فليقاتل في سبيل الله فليقاتل فليقاتل في यहाँ से سبيل الله यहाँ से पढ़े ومن ومن يقاتل يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها. यहाँ से पढ़े वमा लकुम
وما لكم تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه قرية الظالم ظالمين ظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. والم- والمستضعفين واجعل لنا يا سبحان وجعل لنا من لدنك وليا وجعلنا وجعلنا من لدنك نصيرا واجعل لنا واو الجنس ولاية وجعلنا واجعل لنا من لدنك نصيرا. وجعلنا من لدنك واجعل لنا نصيرا من لدنك وجعلنا من لدنك نصيرا الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا. الذين يقاتلون في سبيل الله يقاتلون يقاتلون وسن في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان من قيد الشيطان إن كيد الشيطان إن كيد الشيطان كان ضعيفا ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لم كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا. ألم ترى ألم تر إلى الذين قيل لهم كفوا أيدا كفوني كفوا بعد patient كفوا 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 أيديكم أيديكم وأيديكم وأقيموا وأقيموا الصلاة الصلاة وأتوا الزكاة وآتوا الزكاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس يخشون الناس يخشون الناس
كخ- كخشية الله أو أشد خشية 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 وقال خشية خشية وقالوا ربنا لم كتاب لم وقالوا كتاب ربنا وقالوا ربنا لما كتبت لما كتبت जी لما كتبت لما كتبت لما كتبت علينا الكتاب القتال علينا الكتاب علينا القتال علينا الكتاب किताब नहीं किताल قتال आगे गुस्सा नहीं गुस्सा नहीं لولا أخرتنا अखर नहीं है अखरतना أخرتنا إلى أجل قريب قريب كل متاع दुनिया الدنيا कुल मताउ الدنيا दुनिया كل متاع الدنيا قليل قليل والآخرة خير خير لمن لمن اتقى خير لمن اتقى आगे वाला ولا تظلمون قتالا पतीला आखिर खोल कर चश्मा पहन कर قتيلا पतीला قتيلا खौफ नहीं फा है अंकल قتيلا देख कर तो पढ़े फा है فتيلا पतीला नहीं फतीला فتيلا बात सुने कि अपने टोपी को आंखों से हटाएं जरा जी टोपी को आंखों से हटाएं कि फतीला को पतीला पढ़ रहे हैं जरा فتيلا हाँ खाने का पतीला नहीं है सही है ठीक है अच्छा एक मिनट सबक नोट करूँ आपका मैं आज आपका ध्यान कहाँ पर है मेरे दोस्त रेडियोंटा कहाँ ध्यान है आज हमारी तरफ आपकी तवज्जो ही नहीं है जी फरमाइए जी है की बात है कुरान है सब जाहिर है अच्छा क्या बात है आपकी सर आपने तो दिल जीत लिया अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما कहाँ जा रहे हैं يا أيها الذين آمنوا خذوا حذركم فانفروا ثبات أو انفروا جميعا وإن منكم لمن ليبطئن فإن أصابتكم مصيبة قال قد أنعم الله علي قال قد أنعم الله علي إذ لم أكن معهم شهيدا ولئن أصابكم فضل من الله ليقولن كأن لم تكن بينكم وبينه مودة يا ليتني كنت معهم فأفوز فوزا عظيما
فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة. فليقاتل في سبيل الله الذين يشرون الحياة الدنيا بالآخرة. ومن يقاتل في سبيل الله فيقتل أو يغلب فسوف نؤتيه أجرا عظيما. وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا. الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا. ألم تر إلى الذين قيل لهم كفوا أيديكم وأقيموا الصلاة وآتوا الزكاة فلما كتب عليهم القتال إذا فريق منهم يخشون الناس كخشية الله أو أشد خشية وقالوا ربنا لم كتبت علينا القتال لولا أخرتنا إلى أجل قريب قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا. जी यहया साहब सूरतुल बय्यिना पढ़िए। जी यहया अंकल जल्दी करें। यहया साहब लम यकुनिल्लज़ीना कफरू। आवाज नहीं आ रही, माइक खोलेंगे तो पता चलेगा ना कुछ। माइक ही बंद करके रखा हुआ يكون है आपने। الذين كفروا من أهل الكتاب والمشركين منفكين حتى تأتيهم البينة رسول من الله يتلو صحفا مطهرة فيها كتب قيمة وما تفرق الذين أوتوا الكتاب من بعد ما إلا من بعد ما جاء جاءتهم البينة وما أمروا إلا ليعبدوا الله والمخلصين मम्मा क्या पढ़ा? له الدين नहीं नहीं والمخلصين नहीं, له الدين वमा उमिरु इल्ला लियअबुदुल्लाह मुखलिसीन लहुद्दीन। वमा उमिरु وما أمروا إلا ليعبدوا الله والمخلصين वल नहीं له है, मुखलिसीन है। مخلصين له الدين هنفاء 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 ويقيم الصلاة ويقيم الصلاة ويؤتوا الزكاة ذلك دين القيمة सर इधर तक याद किया ज़ालिका दीनुल क़य्यिमा। वो तो एक अलग चीज थी, लेकिन उनका तो बेटा उनकी आंखों के सामने गुमराह हो गया था नबी अलैहिस्सलाम का, तो उनको बहुत रोते थे और बहुत अलग अलग नहीं था जी भाई इसको सर्दी लग रही है, होशियार है मेरे से ज्यादा। हाँ भाई जी मुखलिसीन लहुद्दीन والمخلصين له الدين जी से आगे आगे हुनफा वयुकीमुस्सलाता कौन पढ़ेगा? पड़ोसी डेविड आएगा पढ़ने। हाँ डेविड पढ़ने आएगा या जॉन आएगा या मार्क आएगा? सर अच्छा, क्या पढ़ना है? क्या पढ़ना है? वेरी गुड, गुड क्वेश्चन। I'll give you the reply. मुखलिसीन लहुद्दीन। मुखलिसीन लहुद्दीन
हुनफ़ाअ वल कहाँ हुनफ़ा है, वल कहाँ है, पीछे आ गए, देखिए मुनाफा इधर है, वलमुस्लिसीन मुखलिसीना पीछे। आप फॉरवर्ड मुखलिस चल रहे हैं, रिवर्स में चल रहे हैं। फॉरवर्ड वमा उमिरू इल्ला लियअबुदुल्लाह मुखलिसीन लहुद्दीन हुनफाअ व युकीमुस्सलाता व यु'तुज़्ज़काता व ज़ालिका दीनुल क़य्यिमा। पढ़े यहाँ से। وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويؤتوا الزكاة وذلك دين القيمة 20 बार पढ़ेंगे, 20 बीस टाइम, कितना होता है 20 टाइम। وما أمروا إلا ليعبدوا الله والمخلصين वल له कहाँ الدين है, वल दिखाए मुझे, वल आपके पास कुरान में आ रहा है? वल والمخلصين है कहाँ? चश्मे का नंबर وما सही أمروا करवाएं। إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة قيمة قيمة وما وما أمروا أمروا وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين مخلصين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة دين وما القيمة. دين القيمة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين حنفاء ويقيموا الصلاة ويؤتوا الزكاة وذلك دين القيمة وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين مخلصين صي صاد। सर मुझे लग रहा है 3 दफा इनफ है ये किसने कहा आपको? ये बोला किसने आपको? इसलिए 20 इसलिए अगर 20 टाइम्स पढ़ो तो तो क्या गला खराब हो जाएगा? नहीं फिर हम बुखार हो वो जाएगा? जो नहीं फिर डेविड नाराज हो जाएगा? नहीं फिर क्या मसला होगा? वो बस ज्यादा हो जाएगा सर जॉन आवाज दे देगा, बुला लेगा आपको। मे बी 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 बी। जी ओके। एनी टाइम पे आ सकते हैं सूरत ज़िलज़ाल एनी टाइम। if he जी will एनी टाइम shout if he will shout for you, so you can go. Now he is not shouting for you, so you can read Surah Al-Zilzal. Faster! What are you doing? Why are you looking here and there? Read it. زلزال إذا Zilzal. زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها وقال الإنسان ما لها يومئذ يصدر الناس أشتاتا ليروا أعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة شرا يره Surah Al-Adiyat. بسم الله الرحمن الرحيم والآديات ضبها فالموريات قدها فالمغيرات صبها فأسرن به نكأ فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بؤسر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم. أن ربهم بهم يومئذ لخبير और सर सूरत मुझे लग कारिया रहा कौन सुनाएगा? القارية ما डेविड आएगा। القارية وما أمراك ما القارية يوم يكون الناس كالفراش المبثوث ما क्या हो गया القارية आपका दिमाग, وما डेविड की याद नहीं أدراك क्या? ما القارية يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالإحن المنفوش فأما من خفت موازينه
فأمه هاوية نار حامية وما فأما من أدراك ثقلت ما موازينه فهو في عيشة راضية. الراضية وأما من من خفت موازينه فأمه هاوية وما أدراك أدراك ما هي نار نار الحامية نار नहीं نار رادو पेश रुन। نار حامية सूरत सर मतलब तकासुर अल्हाकुम तकासुर कौन पढ़ेगा जॉन आएगा। زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن वाला तराउना يومئذ आइनल यकीन عن के बाद النعيم सूरत अल असर कौन पढ़ेगा। सीन जॉब आएगा। जल्दी सूरत अल असर أسر वल والأسر असर। إن والأسر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات والأس وبال وتواصوا بالحق وتواصوا بالصبر सर ये सारे सूर्य सूर्य ये सारे बस ये सूर्य उल्टे सर सूरत अल हुमज़ा सर बस सूरत अल ये हुमज़ा कौन उल्टे या पढ़ेगा। मार्क उल्टे मार्क जकरबर्ग आएगा क्या। हुमासा वही ويل لكل همزة لمزة الذي جمع مالا وعدده يحسب أن ماله أخلده كلا لينبذن في الحطمة وما أدراك ما الحطمة نار الله الموقدة التي تطلع على الأفئدة إنها عليهم مؤصدة في أمد ممددة और क्या सुना रहे बस ये बस बस ये थे सर मैंने बस ये। सुना दिया था नहीं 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 आज तो आपकी छुट्टी बंद है जान नहीं छोड़नी है आपकी आज सब सबक सुनने। आज तो ना डेविड है ना जॉन है ना मार्क है ना जकरबर्ग है ना स्टीव है ना जॉब है ना और कोई है। हाँ जी सर कहाँ है आपके दोस्त कहाँ हैं। मोबाइल खेल रहे हैं बुला रहे हैं क्या आपको। नहीं वो नहीं बुला रहे हैं लेकिन मुझे लग रहा है वो बाहर खेल रहे हैं लग नाराज रहा हैं क्या आपसे। है मुझे नाराज हैं। हैं वो खेलते हैं बाहर वो नाराज हैं आपसे। मैं वो नाराज तो नहीं है आपसे। मैं मुझे कह रही हो जी जी आप कुल कह रहे हैं। वो नहीं है वो नहीं है नहीं है वो आपसे को फारसी में बात करते हैं। हाँ नहीं फिर किस में बात इंग्लिश करते हैं। इंग्लिश। आप उनको सही जवाब देते हैं फिर। हैं वो तेज जी बोलते हैं सही स्लो जवाब दे बोलते तो हैं। इंग्लिश सही हो जाती है। सूरते हैं सर मुझे लग रहा है ये सारा था क्या सारा था। ये सारा सूरत है ये सारा कर लिया मुझे लग तो रहा है अभी क्या हमने जाने का इरादा है आपका छुट्टी करनी है। हैं जी छुट्टी करना कहाँ जाएंगे आप। बैठे ना ऐसी चाय मैं मंगवाइए आपके लिए। ऐसे ही मैं खेलूंगा मामा के साथ में वो कह रहा कर हूँ बैठे लूंगा चाय मंगवाइए आपके लिए। चाय नहीं पी के मामा ने जाना। टाइम नहीं नहीं चाय पीना आप फिर जाना सही है। ठीक है पीछे से कप देना मैं चाय डालूं। हाँ पीछे से कप देना अपने पीछे से मैं चाय डाल के दूं। हाँ अपने पीछे से कप उठा के देना चाय डाल के दूं। नहीं नहीं चले बाय बाय अल्लाह हाफिज अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम अल्लाह हाफिज अल्लाह हाफिज।